بكم. انا الى التحقتوا بنا راكم في الجزء الثاني تاع ال Grand Spétal. لنهار اليوم كان معنا عزور، معنا ثاني ناني، ومع الجزء الثالث بالفعل راح يكون معنا الضيف، راح نتكلموا على عالم الكره. ودوك الحال الموعد لكن كامل تسناو فيه. دوك ريم جينا ال fauteuil، ابعد بابا، هيا ريم هيا. شكرا. Ça va, c'était pas trop long. Non, non. Quand même, c'est juste à côté. C'est confortable. C'est plus confortable, على بالي على بالي. Quoique j'espère برك la rage هذيك اللي كانت عند عزو نكون ديتها معاك يا اخي. اه c'est bon، ديتها معاك. والله ما كنتش على بالي، كنت je pensais c'était un truc, un débat politique. اه ouais, c'est un moment بعد ذاك سمعتك الغنية بك اسمي ما على باليش بيك، ودا تسمعني فهم مزاك زعما. كي تعبر تتعبر، كي تعبر تعبر خويا، بالعقل خويا بالعقل، ما تقلقش. Ça va؟ Ça va. وينك؟ راني هنا. وينك خويا وينك؟ جات سات ومنا ومنا. C'est une émission de qualité d'ailleurs. Je tenais à te le dire. Merci beaucoup. C'est vrai, parce que c'est une émission de qualité. En plus, c'est une émission de télé. On a besoin de ce genre d'émission. Quoique, بالك d'autres, مازالهم حابين مازال هذيك السنيوه هذيك ومنا. حنا on n'est pas contre, on n'est pas contre, puisque تقاليدنا ومنا. Ça, c'est Il faut sûr. montrer aussi une autre image. Bien sûr. Et un nouveau souffle et tout. وقتاش جاتك l'idée باش دير عفسه كيما هذا؟ والله جات l'idée, bon, il m'a appelé le producteur et de Not Found مع يعني عماد هنوده et Ayman Jouadi, ils m'ont appelé, on a parlé et moi j'avais déjà une idée تاع un concept. ريم غزالي حول العالم. Parce que Jet Set, c'est un programme qui existait déjà en Tunisie, mais le concept n'est pas le même pour l'Algérie, ce qu'on a fait يعني معايا. Donc j'ai essayé un petit peu d'adapter ce que je voulais comme le concept تاعي حول العالم مع on a gardé le nom Jet Set. Donc c'est des découvertes حول العالم. Voilà, c'est la couverture de Jet Set. بصح انت راكي درتي un peu كي تجي تشوفي ريم كي درتي un peu touche à tout يعني d'une candidate quand même, candidate sur une émission de reality TV كيما Star Academy، من بعد الغناء، من بعد présentation تاني تاع des émissions. J'étais à la radio la radio, j'étais sur Nas Mlah City, sur Nas actrice، لعبتي yes لعبتي City à peu près كلش. وقتاش نشوفوك تستابيليزي في كاش، j'espère que في la télé oui. إن شاء الله، إن شاء الله. Moi, j'aime bien l'animation. J'ai toujours commencé par l'animation, أصلا. Donc, c'est ce que j'aime faire. Mais je me suis retrouvée dans un programme كيما Star Academy اللي هو يشوف يعني وين انت تلمع. Star Academy, c'est pas Arab Idol ولا The Voice ولا ça يعتمد برك على الصوت. C'est un programme qui est, tu peux être comédien, animateur, etc., etc. يعطوك النجومية باش تقدر تبدع. Il faut être polyvalent pour pouvoir faire ce genre d'événement, de programme. Ça, c'était en plein tournage de Jet Set. صح درتي تانيك la présentation de l'animation sur une émission شفتها sur une chaîne arabe. Oui, sur LBC. عفسه تاع téléphone, un truc comme ça. Oui, c'est ça, c'était pendant Ramadan et on avait des stars, on faisait des interviews avec des stars et en même temps on faisait gagner des c'était مسابقات يعني تاع رمضان. C'était Allo Mine مع ميرهان وريم, c'était sur LBC, c'était en direct. كانت en live هذيك. Oui, c'était en direct. C'est pas évident de donner un direct في LBC. Pour donner 2 heures de direct, c'est pas. C'est clair. Et à la base, c'était le programme, c'était Allo Mine مع ريم. Et à la dernière minute, ils ont ramené l'Égyptienne et on a changé. D'ailleurs, il n'y a pas eu de générique parce que moi, j'avais tourné carrément le générique de l'émission. Mais bon, il y a toujours des imprévus. Ouais, voilà. صح انت وش هو ال monde اللي لقيتيه le plus difficile ليك؟ ولا ما نقولوش difficile, allez, on va dire نستعملوا عبارات اخرى، نقولوا وين لقيتي plus de difficultés؟ Est-ce que راكي في l'actorat، في الغناء، في l'animation؟ Au fait كامل نحبهم، وكاين ناس يحبوني في la chanson، كاين ناس يحبوني في la peut-être en tant que comédienne ولا actrice، وكاين des gens اللي يحبوني plus dans l'animation. Mais moi-même, personnellement, ça c'est un choix، انا نحب روحي في l'animation. انا نحب. Donc هنا نحسوا بلي بالك ربما راكي حابة تزيدي تكملي خير. Eh bien sûr, parce que j'ai commencé dans l'animation, je veux finir dans l'animation, mais j'aime bien le défi, le changement, l'aventure. ما نحبش les trucs trop sérieux. Je peux être très sérieuse. شغل l'émission تاعنا quoi. Ouais. Non, non, pas Si, du tout. Hyper sérieux, sérieux. درتي اغنية على المنتخب Tout à l'heure, الوطني كنت تاني. trop sérieux. Ouais. Oui, هايليك. هذه تاع l'Algérie. Oui. Entre parenthèses. Non mais كي تشوفي un peu touche à tout. بالك دوكا tellement à force de. ديري un essai من حتى تلقاي روحك. واحد يثبت هو، c'est vrai، il faut se spécialiser، il faut rester dans le même créneau باش يقول لك الواحد يقدر يبدع ولا ينجم في le même هذا. Mais y a des gens qui ont réussi quand même en étant polyvalent. Mais si on n'essaye pas، on ne saura jamais si on est bon ou pas. C'est clair. Je pense que maintenant، en tant que ça، c'était le clip de l'Algérie. Moi، بلادي، ça هذه j'étais en plein tournage de Jet Set، حبست، قلت لهم لازم ندير غنية تاع le mondial. j'ai fait mon clip باش كملت le tournage، حبست كاع la production. C'est normal، المونديال ما يجيش كل يوم. Ah oui. Une fois chaque 4 ans. انت l'Algérie زاد كانت مشات، انت ال Jet Set هذه حبيتي بالك تورينا un autre visage تاع Non، c'est au fait حنا في la télé، qu'est-ce qu'on fait؟ On fait rêver les gens. À travers la télé، les gens voyagent avec nous. Déjà نعرفوا la difficulté d'avoir un visa déjà، donc avec Jet Set، ils voyagent sans visa. الناس او قاعدين في الدار يشوفوا شو صاري في العالم الثاني، في بلدان ثانيه، تقاليد تاعهم، les stars تاعهم. Y a des stars qu'on connaît pas وهما ثاني ما يعرفوش تاوعنا. غدوه هذه Jet Set راح تنقل على غير قناة عربيه، on aimerait bien européenne، pourquoi pas؟ وعلاش حنا نشريو les produits تاعهم وما ما يشروش les produits تاعنا؟ Au contraire، il y a le sous-titrage، il y a les donc au contraire، moi je voulais que ça soit une émission internationale وين الناس حنا ودائما j'ai fait le lien بين les invités باش نعرفهم على بلادي، parce qu'en général انا حاجة تحزنني كي نكون في لبنان ولا في دبي ولا في الاردن، يقولوا لي الجزائر واش يعرفوا؟ يعرفوا تاريخنا. كل العرب يشهدوا 1.5 مليون شهيد. بصح à part ça ما يعرفوش علينا حتى حاجه. L'identité de l'Algérien ما يعرفوهاش، ما يعرفوش nos stars. Mais ah bon، bien sûr، on a Cheb Khaled، Warda et Mami et Faudel، mais je veux dire يقولوا لنا ماشي موجودين، mais ما يدوروش ما الجزائري، انتم بلد المليون شهيد. هذا le truc، mais يقولوا لنا on n'est pas et mais on n'est pas، ils savent pas les coutumes تاعنا، عاداتنا، تقاليدنا كيفاش. Alors quand كي نروح انا لتما ونقول لهم je suis algérienne، ما شاء الله وهذا كلش. Donc انا c'est l'image de mon pays، ان شاء الله دائما نكون على حسن الظن ونحمل صوره جميلة لبلادي وثاني بحضاره. وعلاش؟ On c'est un pays de jeunes، y a des jeunes لهنا، انا نقول لك لا Justin Timberlake، لا في الزين، لا في les talents، لا y a beaucoup، لا c'est la vérité، mais مليحة هذه في ريم، ريم هذه مليحه. هذه مليحه. هذه مليحه، هذه نجوزها لك بصح. هذه نجوزها لك، Justin Timberlake نجوزها لك. جوزت لك قبيلة تاع فودال، mais قلت bon معليش. خليه مسكين ياكل gâteau. Ça va، maintenant il avait les cheveux frisés، راهم مع la kératine دار. واحد التعقيب برك، قلتي دوك انا tellement رانا فواياجين معاك شوقتينا، قلتي شو à travers l'émission هذه شغل اني n'imaginer في الدار راهم راكبين فوق ال fauteuil، attachez vos ceintures، وانا نتفرجوا، بعد كي نكملوا oh c'était formidable، ومن بعد نروحوا نرقدوا بالعشاء. والله راك تشوفي باللي راهم قاعدين، شو الناس كيف راهي عايشه تغاطم، انا هنايا ما خرجناش عندنا 4 سنين. C'est vrai، عندك les deux versions، عندك ناس اللي يقول لك نعم صح، c'est la vérité. عندك ناس اللي عندهم قناعه، قال لك الدنيا مستويات وطبقات، هذه يعني الرسول صلى الله عليه وسلم. كي تجي من عند وحده كيما انت، الله يبارك، ما تقعديش خلاص. Il faut accepter ça. بصح انا مش الحلم مش يعني مش حرام ولا ممنوع على الواحد. دوك انا نقعد في le coin تاعي ونقعد نقول ايه شوف هادو داروا يعيش. انا قالوها لي même كي كنت في المطار جايزه، يقولوا لك عايشه انت مع Jet Set. كون يشوفوا الكواليس تاع Jet Set. Partout partout كيما On court، نجري، ولا يشوفوني زعما ناخذ هذيك وزعما نتعشى ولا نضحك، انا موراها راني stressée، رميت روحي مطياره 4500 متر، رحت نجري، سفير تايدر يستنى فيا pour une interview، الحفافه راهي تجبد من شعري، le maquillage، ونجرو. J'essaie pas de montrer ça parce que الناس هما يجوا راهم يستمتعوا. Donc حنا نخدموا، y a une grosse production qui travaille derrière. Des fois انا je mange pas برك هذه باش نصور ال maximum d'images باش نعطيو لهم للمشاهد. Donc عندك c'est normal، عندك واحد اللي va critiquer، donc ça dépend المستويات تاعهم. انسان عنده قناعة وين تربى راح يتقبل ويقول لك علاش نشوفوا الMBC؟ علاش نروحوا نشوفوا نقولوا ايه شوف التاويل اللي عندهم، شوف الطوموبيلات اللي عندهم، ايه هذوك بلاد الخير؟ علاه؟ كاين الناس اللي يتقبلوا هذا الشيء وكاين الناس اللي sont toujours critiques de toute façon. واش ما دير لهم ما راحش يعجبهم الحال، ما راحش يعجبهم الحال. وهذه من جهة اخرى، الناس ثاني كما قلت انت لازم علينا نحاولوا، وكي تقولي انت يا الناس ما تعرفش انه ما وراء هاد الانتاجات كاين كواليس، كاين تعب، كاين هكذا. Bien sûr. كاع الملاحظات اللي كي تحكي عليهم حنا كنا مرينا عليهم. بصح انا الرد تاعي ما كاينش يقول هكذا، كان يقول bon صح، انا ناكلها بالمساك معليش، وانت واش درت؟ C'est ceux qui critiquent le plus، c'est ceux qui. Qui ne font rien. Qui ne font absolument Absolument rien. rien. Le mec, il Parce fait que- rien. Toute l'année, il voilà. fait rien. Il est comme ça. ومن بعد tu fais un ويقعد truc. يحسب للناس ويشوف. Voilà. Il faut travailler. اخدم انت ومن بعد هضر معنا. اتعب. Le jour اللي يشوف، انا aujourd'hui je suis contente كي كاين des jeunes كاع يشوفوا باش يعرفوا كيفاش يصير تصوير، كيفاش الناس تتعب. Même الناس اللي راهم قاعدين هنا معانا، c'est vrai راهم يتمتعوا معانا، sont en train d'applaudir, mais راهم يتعبوا تاني معانا parce que راهم الناس تسهر ويقعدوا حتى الليل. J'imagine que كاع يقراو ولا يخدموا ولا هادي. Et donc il faut الناس تحترم الحاجه ولازم نتعلموا نحبوا بعض, pour reprendre le sujet de عزو, voilà, il faut شعارنا نهار اليوم المحبه. حبني نحبك. هاي. من كتابة عزو وريم. هاي يا سيدي ريم، تي voyagé بزاف. Oui. هاي يا سيدي، نقولوا نحبسوا غير في لبنان. Oui. لا غالب، كتبتها هكا. D'accord. تسمى كان زعما تقولي لي بلاد اخرى نحصل، معليش يا سيدي. وانا بالتالي حبيت ندير فيها un échange culturel بيني وبينك. Oui. Algérienne à la base, d'origine، الحمد لله. الحمد لله. ومشات سيدي في لبنان، donc خطفتي شي كلمات في لبنان. Bien sûr. شي هضرات، on est bien d'accord? Je parle couramment libanais. Super, ça tombe bien. Donc انا نلعبوا انا وياك un jeu، تسمى نعطيك الكلمه انايا تاعنا OK. كيف تقولوها في لبنان. D'accord. ومن بعد نقدر نعطيها لك libanaise، كيف نقولوها تاعنا هنا. OK. مشات ولا ما مشاتش؟ مشات. هيا مشات. كيفاش يقولوا راني زقوا باللبنانيه؟ صعيبة هذه. Alors là, c'est typiquement En plus algérien. classique, ما عندي مصاري. ما في مصاري. ما في مصاري. En plus classique, on va le faire classique. Voilà. ما كاينش obligé يعني لا. D'accord, ok. ما يسالش سيدي. هيا دوكا وتشيبا. تيبس. تيبس. احنا يحكوها عندنا in الكلمه English. جديده، سمعتها؟ اعطيني التيبس باش نروح نشري الشيبس. اعطيك واحده جديده التاليه كاع. ايو عندك جديده ما تعرفهاش، دوك بدلوا لها الاسم، الحنانه. او يا اوه، كيما الورقه هذيك، اوه كاش حنانه. وحنا في وهران زعما تعطيني 200 mille، تعطيني ازدوز ديرها خضراء. الزوز. ازدوز ديرها. راه صح. دوكا باللبنانيه كيف يقولوا يا يما شحال شابه؟ يا الله شو حلوة. تقبري قلبي ان شاء الله، تقبري قلبي. سامحني، اس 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 اس. عاودي عاودي. عاودي غير شوف بالعقل. يا الله شو حلوة. انا في l'Algérie يقول لك يا يما شحال شابه. شوف شوف يا عم كيف الاخرى. يا الله شو حلوة. روح يا راجل. وهذه واحده اخرى تاعنا، تسمى واحد كيف يحكي مع la fiancée تاعو، ولا كيفاش يدلعها، ولا كيفاش يعيط لها، ولا كيفاش كذا. حبيبي. في لبنان حبيبي. حياتي. حبيبي. حياة قلبي. حياة قلبي. يا عيوني. عيوني، حبيبتي. يا تقبرني. يا تقبرني، صحيت. وحنا كيفاه؟ واش اللوز؟ واش عينيا. واش القلب؟ واش عينيا. واش القلب؟ وليت ما خلاص تموت تبريزه. واش شريكتي؟ اه يا ربي. واش مامي. على شريكتي. اه يا ربي. نعطيها واحده برك سفيان، اسمح لي. Oui، تفضل. على بالي قد عندك بزاف وتهضري مليح اللبنانيه، بصح هذه كاش كيفها كاع عندكم. غريبيه واش تعيطوا لها؟ تعرف يقولوا لها غريبية؟ يقولوا غريبيه. ايه. يقولوا غريبيه. اسمع، اصلا احنا لبنانيين كي تشوف. مش على بالك. على بالي. هذه مليحه مليحه. ديري l'affaire يا مدام، ديري l'affaire. تاع الخضره هذه، تاع البطيخ. اعملي لك De sens, tu l'as compris, ça veut dire دير في ال marché يديروا هذاك. ديري l'affaire يا مدام، ديري l'affaire، ديري l'affaire. في ما تقدرش، ما كاش هذه. هذه غير عندنا، هذه غير عندنا، هذه ما كاش. ضربه، mais ضربه. ضربة بصح dans quel sens؟ آه، ضربة كيما تحب. Jolie femme ولا Comme tu veux, jolie femme, l'affaire هذيك، oh mais l'affaire ضربه هذيك. اه. آه. عندنا les mots حنا تاعنا، على بالك. اي c'est vrai. ما يترجموش. يقولوا يقولوا ربي كيما قال عزو، ال problème هو فينا ماشي ضربه. قوية. ها؟ قوية. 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 تقدر تقدر تقدر. قوية. انا عندي أنت واحده ما كتير كانش في مهضوم. لبنان apparemment. انت كثير مهضوم. مهضوم. Yes. اعطيها لي بالجزيريه تاعنا. انت adorable. Adorable نيشان. مهضوم تما. مهضوم c'est sympa, non? Non, مهضوم c'est مهضوم c'est mignon, sympa, c'est bien. adorable, voilà, adorable. C'est ça, d'accord. C'est adorable. انا عندي وحده سفيان، على بالي ما عندهمش هي في لبنان. شير. شير. روح خويا. اخا نندب. وش هي؟ خنندب. خنندب. يا ويلي، يقولوا يا ويلي. هما يقولوا يا لهوي. يا لهوي. بس هادو المصاروه. ومن عندي انا تسالك هذه. يا لهوي. وهاد l'expression هادي unique تكزيستي غير عندنا. نسقم روحي. يرحم بابك. قول والله. اه صح، والله غير جابتها. هي. والله. كيش يقولوا ليباني كاش دراهم؟ شو ما في مصاري؟ شو ما في مصاري. كما زقوا. آه. البحر البحر البحر، la plage ها. البحر. البحر آه. كيش يقولوا دوك تاوعنا، هما يقولوا لا تواخذني، وحنا تاوعنا désolé. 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 C'est désolé. اسمح لي. على وزن désolé. اسمح لي، اسمح لي. كرمالك، c'est quoi كرمالك؟ كرمالك تسمى pour toi. Pour toi. ايه. كرمالك. عشان عيونك يا حبيبي. كرمالك. كرمالك انت. الحلقة الجاية تولي. اكو حاسدين يا اخو ماين يا لطيف، كاش يعني مدة 30 ثانية برك هاي كملناها صاي. والجزائر كيش يقولوا لها؟ الجزائر. الجزائر، ريم غزالي، روعة، بارك الله فيكم. الله يخليك. قعدوا معنا مع ريم غزالي، عزوا وصبنا، نتلاقى بكم بعد هذا. كل النساء يحرصن على النظافة، وهذا في كل وقت، وبما أنهن أمهات أيضا يهتمن أكثر بنظافة أطفالهن. مناديل نيو بيبي صممت خصيصا لاحترام حساسية بشرتهم بتركيبتها المضادة للحساسية المستخلصة من الألوفيرا الغنية بالبروفيتامين B5 وبدون كحول، توفر لطفلك أفضل رعاية. نيو بيبي، مناديل الأمهات لتشرط الأحسن. اليوم نكتب التاريخ، نبنيو المستقبل ديالنا ونكتشفوا الموهبة اللي فينا. اليوم نخدموا بإتقان وفعالية، نلقاو القوة اللازمة باش نواجهوا أكبر الصعوبات ونفتخروا بإنجازاتنا. اليوم ما علينا غير نبين نجاحنا ونغيروا أحسن الطريق اللي يرفعنا ويعلينا كالنجمة في السماء. مع رامي كن صانع تاريخك. لازم كل الأوساخ تتنظف، توبسول يدير أكثر من ذلك. مع توبسول fraîcheur lavande، عطر جميل يغزو منزلكم. كي تنظفوا الأرض نتاعكم، توبسول يخلي الريحة مليحة وينشر الابتسامة والمتعة في كل بيتكم. توبسول ينقلكم إلى عالم آخر من الأحاسيس. فهمتني قبيلة، فهمتني. شكرا لكم، اهلا وسهلا ومرحبا بكم على اذا التحقتوا بنا، راكم في الجزء الثالث تاع الكرون سبيطالي سهرتنا لنهار اليوم. معنا ناني، الشاب ناني، ريم غزالي وعزون جنة من عنابه اللي فرق قلبه كما لازم الحال. تحياتنا للدكاتره لنهار اليوم. دوك نديروا التفاتات صغيرة اللي كن مدتها حوالي 12 دقيقه، راح نتكلموا من خلالها على الرياضة الاكثر شعبية في العالم. رانا نتكلموا على رياضة كره القدم ونتكلموا على واحد الجهة خاصة بها اللي هي الفئة، عفوا ماشي الجهة وانما الفئة تاع المدربين، وبالتالي درنا تصفيق على المدرب الحنيك يحب يقول مسيو عبد الحكيم بيرا. يا بابا. سامحني عبد الكريم بيرا. سامح خويا. C'est une erreur. هذا الحكيم. Tellement on pense à la personne que c'est un lapsus révélateur. شيخ، حنا كنا نتكلم، حبينا باش نتكلموا على فئة هي الفئة تاع المدربين، انتم المدربين اللي من خلال المرور تاعكم من الاندية الانديه، مثلا السيد بيرا داير اكثر من 30 سنة خدمه، puis 16 clubs. 16 clubs. في بلادنا. La question très logique، ايوا مزيان كي قلت 16 clubs. في بلادنا. في بلادنا، voilà، parce que واحد اخر يشوف الكابل وعايش في كندا، عايش في امريكا. وكاين trois clubs à l'étranger aussi. Pardon؟ Trois clubs à l'étranger. Oui. Voilà. En Tunisie, en Libye, en Arabie Saoudite. هكذا تما داير 19 clubs تاعه. Voilà. Il faut trouver que c'est normal. D'un côté non, mais هذا هو le métier. احنا عندنا métier quand même noble. La fonction d'entraîneur ولا la profession d'entraîneur est un métier noble. نظن l'instabilité هذه عندها الاسباب تاعها. Généralement l'instabilité تكون لما ما يكونوش les résultats. Parce que y a une règle. وعلاش تلقى dans des pays متحضرين تلقى l'instabilité اللي تحكي عليها انت؟ يقدر انسان يمشي معك la phase aller، يمشي معك 15 ماتش، 16 ماتش، 9، 10 ماتش. حنا 3 ماتش، رغم انه رئيس هو اللي اختار التعداد ومن بعد يتصل بمدرب اللي التعداد تم اختياره من قبل، مانيش نتكلموا على سيد بيرا، ومن بعد bout 3 4 matchs ça marche pas، نحي l'entraîneur. مش بصح ماشي انا اللي ديت l'équipe. هذا c'est le raisonnement logique، بصح حنايا pas de logique عندنا. واحد يكون صريح، وعلى بالك صراحة طريق مهجوره مهجوره، واللي يمشي فيها قليل. وعلى بالك لما تكون صريح في بعض من الاحيان حتى حبابك تضيعهم. وهنا رانا pour dire les choses كيما راهم. انت راك وري لي un club اللي عنده une politique sportive claire، قال احنا رانا حابين نوصلوا لهذه الجهه، لازم لنا وقت، لازم لنا la traçabilité، la faisabilité de la chose en elle-même. ما كانش. كونوا صراحه، des fois c'est la rue qui dirige، des fois c'est le résultat d'une journée اللي يقدر يبدل الراي تاع التفكير تاع الناس كامل من الاول. Et puis y a beaucoup d'utopies، الناس عندها تفكير وهمي. حنا وراه اللي يقول لك هذا العام انا نلعب la 10ème place، la 11ème place، نكون واقعي. ما كاش، كاع يحبوا يكلاسيو premier، كاع يحبوا يربحوا. حنا واحد الوقت سفيان ولا شفيت، كنت في un club وين un président قال لك يا ودي انا جبت chocolat Le Rocher ومديتهم للاعبين، قلت لك يا ودي هاد la recette نخبيوها parce que les clubs كاع رايحين يربحوا، donc y aura pas de perdants، y aura pas un match nul، donc c'est plus. C'est quoi les raisons تانيك اللي خليت تانيك نشوفوا des entraîneurs على مثلك انت؟ كان اسماء اخرى، مثلا السيد افتيسان، مثلا السيد فلان، اللي هما تلقى عندهم صعود مع عده انديه. انت واحد مثلا عندك trois accessions. Trois accessions مع trois clubs différents. Tout à fait. وش هي العام اللي d'après راح تروح لداركم؟ ماشي قضية راح تروح لداركم، c'est un petit peu un mot يوجع، mais toujours est-il dans ce sens. حب يقول انت جيت طلعتنا، اليوم بالك ما تخرجش علينا. كتر خيرك. Voilà، وهذيك تاع كتر خيرك des fois تسمعها و des fois ما تسمعهاش. Mais ديما ديما الانسان عنده ضمير. انا نظن réussir une accession، c'est pas comme avoir un titre de champion. Mais qu'est-ce qui explique que مثلا انت ال cas تاعك، مثلا تاع السيد افتيسان اللي هو عنده plusieurs remontées مع des clubs، بصح قعد هذيك la saison وروح تروح لداركم تانيك؟ شوف، تحب تعيط لها انت خذ vacances، حنا نعيطوا لها. C'est la réalité، c'est impossible، impensable que واحد خدم une saison، دار une accession، l'année d'après c'est pas le même entraîneur. سفيان، شكون اللي يجيب وشكون اللي ينحي؟ Le président. بيت القصيد راهو هنا. هذه وحده. حاجة ثانيه، انت normalement كي دير un résultat، c'est une récompense، mais من جانب اخر كاين des fois le projet en lui-même، كاين l'objectif، كاين le profil، كاين le challenge en lui-même، بالك ما يساعدش الفريق. هذا انا نقول un club اللي عنده une politique sportive claire، mais كاين في بعض من الاحيان لما تكون عندك واحد المبادئ، واحد القيم تاع ال métier تاعك هو اللي يفرض عليك، في بعض من الاحيان تولي غير مرغوب. انت عندك عقد تاع 3 سنوات، كان عندك عقد تاع 3 سنوات. Oui. هو normalement كان جات الدنيا دنيا، راه ساري المفعول مازال لحد الان. مازالوا ساري المفعول اداريا وقانونيا. اداريا وقانونيا. درت الصعود الاخير مع فريق اتحاد بالعباس في الصائفه، انت كنت في الدار والناس يدير في les contacts و les joueurs، والعقد تاعك مازال عندك عقد. يعني حب يقول، تصور من حب يقول علاش نمضيو هذه العقود؟ كي تجي تشوف علاش نمضوهم، ça sert à rien. من هذا الباب هذا سفيان، انا نظن ça c'est un élément très important. لما تشوف un entraîneur ولا le statut de l'entraîneur en lui-même، il n'est pas aussi considéré ni valorisé، cela veut dire ما عنده حتى قيمة صراحه. الشيء اللي صرا les derniers temps، وين un président يقول لك انا اللي درت له l'équipe وانا كذا وانا كذا، ça veut dire وانا نجيب اللاعبين من بعدك باش نجيب l'entraîneur. وكما قلت انت، un match، deux matchs، ما كاش des résultats، هو اللي يتحاسب. Mais من جانب اخر نكون صريح ثاني، كما احنا المدربين ما راناش كامل من طينه واحده. انا كي بديت le métier هذا بديتو في les années 80، خدمنا ورفدنا وسمعنا وتعلمنا من عند مدربين réellement، كاين اللي راهو حي وكاين اللي توفى الله يرحمه. من بعد تيك على بالك كيما في d'autres métiers، تلقاه في l'agronomie داخل en tant que journaliste، تلقاه يخدم chemin de fer la même chose، تلقاه ما نحقروش حنا les métiers هذوما، contraire، وتلقى بالك مول الصنعة يخدم في جهة اخرى تانيك. Donc هذا الشيء اللي خلى ال football اليوم ولاو فيه بزاف les enjeux، l'enjeu ولا كبير. هو c'est un jeu، بصح l'enjeu كي كبر ولاو حوايج واحد اخرين تبعوها. وليتو acteur كيما les joueurs، وليتو acteur عند les acteurs، تفرجوا فقط. عند الجناس اللي راهم خير منا وال football اللي بدا عندهم. رانا نشوف حنا عندنا un grand problème، نشوفوا برك ما نعندوش، نشوفوا برك ما نتعلموش. شوفوا البارح Champions League شفناها تتمتع، بصح تشوف la réalité تاعنا حاجة اخرى. اليوم نهضروا على le professionnalisme en lui-même. نهار كنا في l'amateurisme entre guillemets، c'est comme un petit bébé، لازم تاسيستيه، لازم تديه وتمشيه وتوري له. اليوم عندنا ولينا un grand bébé، c'est-à-dire soi-disant professionnel, mais on est toujours dans l'amateurisme avec moins d'efficacité par rapport المقبل. الامور كانت واضحه. انا نقول عموما il n'y a pas de projet réel في بلادنا dans un club، on n'a qu'à voir l'instabilité تاع les entraîneurs. Le seul انا نقول il a donné un petit peu la voie، il a montré la voie، c'est Hammar Hassan que je salue مع خير الدين مضوي. Un entraîneur quand il trouve l'administration تاعو تسيكوريزيه، تحميه ومأمنه فيه، les résultats يكونوا. و financièrement كانوا تخلاو على مدرب، ومن بعد financièrement c'est une solution، c'était une solution provisoire، c'était l'éternel adjoint. ومن بعد l'éternel adjoint هذا local دا Champions League africaine que d'autres présidents de club كانوا يهضروا من زمان. Le président en question اللي كان اللي يدير l'équipe وينحي l'équipe ويقول انا هكذا هذا Champions League، اول Champions League اللي داتها الجزائر تبقى في التاريخ تاع l'entente de Sétif. Actuellement تبقى في التاريخ. Ah c'est sûr. ما تقدرش تنحي، on peut pas effacer l'histoire ونبدلوها l'histoire. Les faits sont têtus. Les faits sont là. Maintenant كاين ناس ثاني اللي يقدروا يديروا اللوم على la corporation. حتى انتم في بعض الاحيان تتقبلوا بعض المهمات صعبه. انت بالذات تقبلت خطره فريق مولوديه d'Alger، 3 journées de la fin. 4 journées، 4 journées. Franchement c'est bien، même يعطيني le meilleur projet au monde à 4 journées de la fin. شوف، انا j'ouvre برك la parenthèse. مولوديا quand même c'est، انا بالنسبة لي c'est comme le Cardinal، c'est une très belle voiture، donc c'est un grand club، c'est une identité. انا داروا لي، انا خدمت في المولوديا 90 94، mon premier titre national ديتو مع les juniors تاع المولوديا، la première Coupe d'Algérie dans l'histoire du club. فريق لما كان dans un état de détresse، وانا هذاك الوقت ما كنتش محكوم، الناس قصدتني. في بعض من الاحيان كاين des clubs اللي داروا لك الاسم وفتحوا لك بيبانهم وعرفوك بتاريخهم ودخلت في تاريخهم، ما نقدرش نقول لا لا. خدمت c'est vrai les 4 journées sans défaite، ما خسرت حتى ماتش. و je me rappelle c'était pas évident de trouver les solutions، la situation elle-même. بصح في الاخر لازم تفهم حاجة ثاني في بلادنا. انا بالك في هذا الطبع هدايا، وكاين قليل كما يقول لك بالدارجة الرجله، كما احنا نقولوا بحار والعوامه قلال. وحنا هذا هو الشيء اللي راه صاري في la corporation. كي يكونوا عندك certains principes، par exemple le vestiaire ça fait partie de l'intimité de l'entraîneur. C'est clair. Le banc de touche كيف كيف. Mais والفوا certains، نقول انا ما نقولش président، ما راهمش كامل لا، mais الاغلبية ils gèrent les biens de l'État، c'est l'argent du contribuable، نحبوا ولا نكرهوا. شكون اللي راهو يمد من جيبو ولا يجيب ويخلص؟ ما كاش. كي يحصلوا هذه ولايه، هذه بلديه، وهذا ministère، donc le pourvoyeur de fonds essentiel c'est l'État. على بالك انت كي تقول له اخرج من ال vestiaire شغل اهانه بالنسبة ليه. Mais علاش انت كي تقرر في المكتب تاعك انا ما ندخلش عليك لو كان ما نطلبش الاذن مثلا؟ On n'a qu'à voir les gens qui sont meilleurs que nous. Donc حنايا هاد les valeurs هادوما qui ont fait la noblesse de ce métier dérangent certains qui ne sont pas du métier، qui ne sont pas du milieu. هذا اللي خلى بالك بيرا ما كملش العام d'après، parce que وقفت، كاين ناس وقفتهم على حدهم، وكاين بعض من اللاعبين قالوا لي يا شيخ العام الجاي ما راكش رايح تكون parce que انت راك بدلت حوايج. قلت لهم ما بدلتش، هذا الشيء لازم يكون في المدرب. انا كي نحب نهضر مع اللاعب، كي نحب نهضر مع اللاعب. نوضح له امر ولا نكوريجيه معايا يقبل، بصح كي يكون الثالث ما راهوش لاعب وما راهوش مدرب، بالنسبة ليه اهانه. Donc علاش قلت y a une intimité؟ Donc c'est un petit peu، c'est l'une des raisons. L'équipe كاين واحد اللي يقودها ماشي زوج. C'est comme une voiture، y a un seul volant et quand il y a une infraction، qui doit payer؟ C'est le chauffeur. Donc انا خويا ماشي تقول لي سوق à droite و gauche وال permis تنحالي ليا. كريف خلى واحد المقاله، يقول لك vaut mieux mourir avec ses idées que les idées des autres. Exact. Donc, si moi, je n'arrive pas à réussir dans mon challenge, c'est mes idées qui ont fait que j'ai pas, j'ai échoué. J'assume. وانا نفتح قوس هذا العفي بالعباس، le seul entraîneur qui a dit j'accepte et j'accepte premier. Et par l'occasion, je remercie les joueurs avec lesquels j'ai fonctionné. Belabbas a un grand public, un public en or, à qui, إن شاء الله, je souhaiterais que l'équipe, إن شاء الله, هاد العام, arrive à se maintenir et éviter les erreurs du passé. J'espère aussi, nous dit pour éviter les erreurs du passé, pour éviter aussi que واحد اخرين تصرى لهم هذا نفس الشيء. Si vous avez déposé votre contrat، انايا نقول بكل صراحه، s'il y a pas واحد اللي يبدا الاول ما كاش، il faut aller au bout. Ça veut dire vous avez déposé votre contrat au niveau du TAS parce que tout simplement حنا عندنا في la chambre des litiges des entraîneurs ما راهمش مقيمين كما اللاعبين. يا روعه. وانا من خلال القاعدة اللي راهي معك سفيان، c'est un message aux gens qui gèrent le football d'une manière générale. المدرب في بلدان الجناس c'est un programme dans un projet، نبداو به باش اللاعبين نجيبوهم. شوف حسن حمار، il a donné une leçon à pas mal de présidents. قال لك انايا aucun recrutement ما تندار sans le consentement de l'entraîneur، والمدرب هو اللي قال لي جيب لي هذا، جيب لي هذا، وانا دعمته، parce que المدرب c'est quoi؟ C'est un projet de jeu aussi. Donc y a des joueurs، كاين des clubs وين شفنا في des situations trois arrières gauche et un arrière droit. Qui a fait le recrutement؟ C'est pas l'entraîneur، c'est d'autres. وين غلطوا، y a même pas l'équilibre هذاك. وانا شكون تانيك des entraîneurs اللي هما تاني كانوا يهضروا عليهم بلي قضية stabilité، sans citer de noms باش ما نحطكش في حرج، خليها لي انا برك، وهو اللي دار recrutement وداروا ب recrutement بتعاون avec quelques agents، والفريق ماهوش يمشي مليح وحب يديميسيوني. انا كي جيت رئيس تاع النادي نقول له ما ديميسيونيش. شوف انا انت خيرت اللاعبين هذوك، كمل بهم. شوف انت هضرت على واحد الخصلة اللي لازم تكون عند واحد مسؤول. Un responsable، c'est qui؟ C'est une personne qui doit proposer des solutions. Et il doit assumer. Le diagnostic كي ما يكونش juste، على بالك les solutions غالطين. تروح عند الطبيب ما يديرلكش un bon diagnostic، les médicaments كامل faux. هكذا ولا لا؟ لا. انت الشيء اللي راك تقول فيه سفيان، il y a des présidents managers en même temps، ils ont deux casquettes، c'est-à-dire il fait président هو اللي recruter. نهضروا، هذا واقع. واقع. شو انا مدرب واقع. انا راني عايش الواقع، انا ماشي parachuté. انا من 84 ونخدم، واحد ما وصل لي وين وصلت، والكمال لله. ونزيد نقول لك كي تسلك équipe من الحبطه اكثر من اللي تدي championnat، parce que انا وين خدمت غير في les détresses. وكاين واحد ال phénomène في بلادنا، كي يجيبوك في الضيق كاع خيفانين وراه اللي يسلكنا، suffit غير تسلك انت تولي ما تصلحش معاهم، parce que راك سلكت، parce que لو كان تقعد le recrutement انت اللي ديرو. Donc indirectement y a une période راك تجيني. راك تجيري، puis tu vas déranger grosso modo. يعني انا نتمنى la ligue nationale، même la fédération، sur le plan juridique يعطيو قيمة للمدرب هذا quand il signe un contrat. انا j'ai travaillé في les pays voisins، على بالك لو كان ما يخلصكش ال club، la fédération هي اللي تخلصك. كيفاش تخلصك؟ من les droits TV، c'est-à-dire que ال club وينحيوها ال club يصرا sanctionné، pénalisé aussi. هنا تحس روحك انت كي تكون تخدم راك sécurisé. احنا ما نخبيش عليك، aucun entraîneur.